السلام علیکم دوستو تے بھراوو، ساریاں کولوں امید کراں کہ سارے ٹھیک ہوسن تے خیر خیریت نال ہوسن۔ اڄ ویندے پئے نا ڈیرہ اسماعیل خان دے اتے تھوڑا لکی مروت، تے اتھاں ویندے پئے، تساں سارا ماحول ݙکھیندے۔ اڄ تے ولاگ نال بݨے رہوسو، ولاگ ٻہوں ہی چنڳا تھیوݨ والا ہے۔ یار اے نا ہمیشہ آلی کار اتھوں ٹینکی فل کرویندے پئے ہیں، تیل دی ݙیہدے ہیں کتنے تک تھیندی ہے۔ اے حالیہ چوک تے کھڑے ہیں تے چیک کرو۔ تے یار اڳوں دی ویڈیو شروع کرݨ کے پہلے تساں سارے کولوں ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب کریسو تے پیج کوں فالو ضرور مریسو۔ اے 5107 تے تقریباً فل تھی، 5110 تے پہلے ودھا نا پٹرول کجھ۔ تے یار ہݨ نا اے کولر چاتی ودے ہاسے گھروں، تے اساں کہ سفر تھوڑا زیادہ ہے تو اساں اپݨے واسطے نا فریش پاݨی اتھوں بھریندے ہیں۔ سوتر ٹھڈا ہے؟ ٹھڈا سوترے، جبسہ موڑ دا ٹھڈا نلکا ہے، مشہور ہے۔ اچھا، مشہور نلکا ہے، ٹھڈا نلکا۔ تے یار اے نا مشہور ہے ٹھڈا نلکا۔ سارے اتھوں بھر ویندے۔ دکان والے وی سارے تقریباً اتھوں بھر ویندے۔ بھری ویندے، ݙکھا۔ تے اے وی بھری ویندن فجر فجر نال ݙو ترے کولر۔ نلکے تے نا رش لڳا کھڑے، اے وی بھرݨ آندے پئے۔ تے یار اے نا اتھوں مڑدے پئے کوٹ موڑ توں ابھے تے ویندے پئے، ابھے تے نا ہائی وے روڈ تے چڑھ ڳئے ہیں۔ ہݨ نا اے سٹپنی ہے نا جیڑھی ایندی ہوا ٹائٹ کرویندے پئے ہیں، فل کرویندے پئے ہیں، باقی وی سارے ٹائریں دی ہوا چیک کرویندے ہیں۔ پچھلی پھیری جیڑھے سفر تے ڳئے سے نا، سٹپنی ساݙے نال کوئی نہیں، شکر ہے اللہ دا جو خیر خیریت نال واپس آیا سے تے پچ کوئی نہ تھیا ٹائر۔ تے ہݨ اے انہیں دی ہوا چیک کریندے پئن، فل کریندے پئن۔ پرلے پاسوں تھی ڳئن تے ایں پاسوں ہی کریندے پئن ہوا ٹائٹ۔ تے ہݨ اے سٹپنی ہوا بھریندے پئن۔ اے اتھاں ہݨ تقریباً میرے خیال تے ناڑی آلی جاہ ہے، اتھاں وݙے پمپ تے۔ تے یار اے نا سامݨے برف گھندے پئے پاݨی واسطے، تے سارے واسطے ٹھڈا رہ ویندے تے چنڳا رہ ویندے۔ تے یار اے نا اس ٹائم ٹبی قیصراݨی پہنچ ڳئے ہیں۔ ٹبی قیصراݨی دا ماحول تساں کوں ݙکھیندے ہیں، نال بازار شہر۔ اے چیک کرو اتھوں دا ماحول ہے ٹبی قیصراݨی دا۔ یار جوں ہی ٹبی قیصراݨی کوں کراس کیتے سے نا، روڈ دی حالت چیک کرو، بالکل بھنا ترٹا روڈ ہے۔ یار اتھاں روڈ چیک کرو، بالکل کچا لاتھے، روڈ دا ناں نشان کوئی نہیں اتھاں۔ آرام آرام نال گݙی ودی اتھے۔ تے یار اتھاں نا روڈ ٻہوں ہی زیادہ خراب ہا، جیڑھی وجہ توں نا ٹائر خراب تھی ڳیا، لیکن او ٹائر پنچر تھی ڳیا۔ تے لیکن سٹپنی نال چاتی ودے ہاسے، تساں کوں ݙکھائی سے، ہوا بھروائی سے تے ہݨ وٹیندے پئے ہیں۔ سامݨے ٹائر دی حالت چیک کرو، بالکل ہوا مک ڳئی ہے تے سامݨے سٹپنی آئی لاتھی ہے، وٹیندے ہیں۔ تے یار سامݨے پنچریں والا ٻیٹھے، اتھائیں پنچریں والے گھدی ویندے ہیں، ساݙے کول کوئی سامان کوئی نہ ہا۔ تے یار سامݨے نا کھڈ بزدار ٹول پلازہ کراس کیتے سے۔ تے گݙی آئی کھڑی ہے اتھاں، پنچریں والے کے رینچ شینچ چیندے پئے، متاں کھل پوے۔ تے نا اے سارے نٹ لوز کیتے سے، بعد جیک لیسے۔ جیک لڳ ڳئے تے آندی پئی ہے گݙی۔ اے ہݨ ٹائر وٹیندے ہیں، ول سفر شروع کریسوں۔ یار سٹپنی ساری لڳ ڳئی ہے۔ حافظ صاحب سارے نٹ ٹائٹ کریندے پئے۔ حافظ صاحب پہلے دعا منگسوں۔ تے یار سامݨے کھڈ بزدار والا تل ہے۔ آندا ہی پئے، تھوڑا تھوڑا چیک کرو۔ ٻہوں وݙا تل ہے، ٻہوں ہی وݙا تل ہے۔ ادھر دا سین ہی ݙکھیندے ہیں تے ادھر دا سین چیک کرو یار۔ ٻہوں لمبا تل نظردا پئے۔ نا کھڈ بزدار دا شہر ہی نے۔ چیک کرو۔ اے والا شیشہ صاف صاف آندی پئی ہے سکرین تے۔ اتھاں جھرمݨ وستی ہے، منڈی لڳی پئی ہے مال شال دی۔ چیک کرو ماحول اتھوں دا وی۔ جھرمݨ وستی۔ روڈ دے اتے ہے، بالکل روڈ دے اتے۔ تے ایݙو جیویں ساری سبزی والی منڈی ہوندی ہے نا، سبزی والی کار ہے، فروٹ شروٹ لاتھن، ݙیکھو سامݨے۔ ایں سائیڈ تے وی ایݙو چیک کرو۔ تے یار، اے نا رمک دے شہر پہنچ ڳئے ہیں۔ اتھوں دا ہی ماحول چیک کر گھنو۔ کافی وݙا شہر نظردا پئے۔ تے یار، اے نا پروآ جاہ پہنچ ڳئے ہیں، جیڑھی دا ݙسیندے پئے ہیں پہلے۔ اتھوں دا ہی سین چیک کرو۔ یار، اے نا ڈیرہ اسماعیل خان دے بائی پاس تے رکے ہیں۔ اتھے تھوڑا بہت ریسٹ میسٹ مریندے ہیں۔ ایݙو نلکا ہے، پاݨی ٹھنڈا، اتھاں ہی منہ شنہ دھوندے ہیں۔ سارا ناشتہ وغیرہ آ ڳئے، جیڑھا آوݨا ہا ناشتہ ہے، تھوڑا جیویں کر گھندے ہیں۔ تنور دی روٹی ہے، وݙیاں روٹیاں ہن تے دال وغیرہ دی بھاجی ہے۔ ناشتہ کریندے پئے ہیں۔ ناشتہ وغیرہ کر گھدے سے تے ڈیرہ اسماعیل خان دا حلوہ ہی ٻہوں مشہور ہے، جیویں ساݙے کوٹ قیصرانی دا حلوہ مشہور ہے نا، اتھوں دا ہی ٻہوں مشہور ہے۔ ڈیرہ اسماعیل خان دی جیڑھی مشہور جاہ ہے، او ہے چوک ہے، اتھوں کراس ہی کیتی ویندے۔ تے یار، اے نا سی پیک روڈ والے وݙے پلازے تے پہنچ ڳئے، نیشنل ہائی وے اتھارٹی یارک ٹول لکی مروت تے اروہے۔ اے نا لکی مروت دے اروہ سیمنٹ فیکٹری ہے میرے خیال تے۔ ٻہوں ہی پیارا سین آندا پئے۔ اتھاں کیمرے اچ پتہ نہیں کیویں کیپچر تھیندا پئے، لیکن ݙسݨ اچ ٻہوں ہی پیارے۔ پہاڑ تاں ہمیشہ آہدے رہندن نا، پہاڑ پریں سوہݨے لڳدن۔ پہاڑ تاں ویسے سوہݨے لڳدے پئن، لیکن اروہ فیکٹری دا ٻہوں پیارا سین ہے۔ ماشاءاللہ، پہاڑی سلسلہ وی شروع تھی چکے۔ ٻہوں پیارا سین آندا پئے پہاڑیں دا وی۔ تے نال روڈ جیڑھا ہے نا، تھوڑا ہلکا پھلکا ہے، لیکن پہاڑیں دا ٻہوں پیارا سین آندا پئے۔ چیک کرو، اے شاید اتھاں کوئی کم شم تھیندا پیا رہندے نا، تے ات واسطے ٻہوں زیادہ اے کنٹینر وغیرہ لنگھدے پئن۔ کرے پہاڑ ہن، کرے ریت دے ٹبے۔ اچھا۔ ہاں۔ تے یار، اے نا ذرا اتھاں ہسپتال وچ پہنچ ڳئے ہیں۔ سامݨے او نا گݙی کھڑی ہے، اتھیں گݙی کھڑائی سے چھاں تے۔ بازار شزار ویندے پئے ہیں، جوس شوس پیندے ہیں۔ تے باقی تساں کوں اتھوں دا ماحول ݙکھیندے ہیں۔ اے نا جوس آ ڳئے، جوس دے وچ قلفہ ہی رلا ݙیندن، ݙیکھو چیک کرو کیا خوبصورت انداز ہے ݙیندن والا۔ ہݨ نا ویندے پئے ہیں، گݙی دا نا ٹائر نا جیڑھا پنچر تھی ڳیا، او پنچر لواوݨے، او لویندے ہیں تاکہ رستے کتھائیں کھڑ نہ ونڄوں رات دے ٹائم۔ ہݨ ویندے ہیں، پنچر شنچر لویندے ہیں، ماحول ݙکھیندے ہیں تساں۔ یار اتھوں پنچر لواوݨا ہے، لیکن انہیں آکھیے نا کہ ٹائر ختم ہے، ہݨ کجھ نہیں تھیندا ٹائر دا، نواں گھنݨا پوسی۔ انہاں اتھاں بازار ہے، روڈ تے آئے ودے ہاسے چکر شکر لاوݨ، تے اتھاں حادثہ تھی ڳئے، ݙیہدے پئے ہو۔ عوام کٹھی تھئی کھڑی ہے جیݙے کیݙو۔ سامݨے پولیس دی گݙی آئی کھڑی ہے تے نال ایمبولینس ہݨے جے پہنچی۔ جیڑھا بندہ زخمی تھیا نا، اوکوں تاں ایمبولینس چا ڳئی، لیکن اتھاں کوئی رکشے والے اوکوں ماری نا، اوکوں پولیس چاتی ویندی ہے۔ بندے کوں نا موٹر سائیکل مارے تے نال والا او جیڑھا رکشے والا مارݨ والا، اوکوں پولیس چا ڳئی، لیکن جیڑھا زخمی تھیا نا، اوکوں انہیں نے تہاݙے سامݨے ریسکیو چا ڳئی۔ تے اللہ اوکوں شفا ݙیوے، جیڑھا زخمی تھئے، تے باقی جیڑھا معاملہ خیریت نال حل تھیوے۔ تے یار ایندی نا بیٹری بالکل لو تھی ڳئی، ٻیا لیندے پئے پاور بینک، اے بالکل ختم تھی ڳئے۔ جیڑھا ساݙا مریض ہے نا، تے اوکوں نا ہݨ چھٹی شٹی ݙے ݙتی نے، ہݨ اساں واپسی دی تیاری کریندے پئے، انشاءاللہ جلد ویندے ہیں واپس۔ اے نا جیڑھی تساں ݙسیا سے پہلے ݙینہہ دا سیمنٹ فیکٹری ہے کہ ایکوں وی چیک کرو، رات دا کتنا پیارا ویو ݙیندی ہے، لیکن موبائل اچ کیمرے اچ کیویں آندا پئے نہیں پتہ، لیکن ٻہوں پیارا ویو ݙیندی پئی ہے، لائٹاں شائٹاں ہن۔ تے یار اتھاں بیٹری چیک کرو، اے جیڑھیاں بیٹریاں لاتھن ݙو وݙیاں ساریاں۔ واؤ۔ یار اے تاں روٹی شوٹی کھادی پن، لیکن کھاندے پن، لیکن میں نہیں کھاندا، کیونکہ میں تھوڑا احتیاط کرنا، میرا بالکل موڈ ہی کوئی نہیں کھاوݨ دا۔ تے یار اے نا روٹی شوٹی آ ڳئی، کھاندے پن ماشاءاللہ۔ تے اتھاں نا سارے پٹھان ہن ڈرائیور، تقریباً سارے پٹھان ڈرائیور ہن۔ سامݨے اتنے سارے ٹرک کھڑدن، تساں کھڑے ہو، تساں نظردے پن، ݙیکھو۔ 2 گھنٹے لڳن سودرا، 10 وڄے روانہ تھیا تھے مری۔ 10 وڄے اتھوں نکتے ہیں، دیرے کنے سے نہیں نکتے۔ نماشاں کنے روانہ تھیا، نماشاں کنے۔ 10 وڄے دیرے کنے نکتے ہیں، ہاں۔ 7 وڄے نکتے ہاسے اتھوں۔ تے ہݨ نا تقریباً 5:30 پہنچ ڳئے۔ ڈرائیور صاحب رستہ جو بھل ڳئے نا، بس کنہیں تے جیݙے رخ کیتے نا، انہیں تے بس لڳے رہ ڳئے۔ پورے 4 گھنٹے ایویں پھردے رہ ڳئے، ایویں فضول دا ایویں چکر ڳئے مطلب۔ چابی کڈھ۔